حیدری، بآواز بلند صلوات پڑھو۔ اپݨے اپݨے مرحومین دی بخشش واسطے بآواز بلند صلوات پڑھو۔ پہلا لفظ ای مصائب دا، ٻہوں سوہݨا پتر ہا حسین دا علی اکبر، جتنا سوہݨا ہا اتنا امت اوکھا لہائے۔ بابا جی، دستور زمانے، اگر چھوٹے ٻچے پیو توں کوئی شے منگݨی ہووے نا، جھولی اچ آ ٻہندے، ڳل اچ ٻاہیں پیندے، ڳل اچ ٻاہیں پا کے ݙاڑھی دا سڄا پاسا چمسی، وت کھٻا پاسا چمسی، آکھسی بابا فلاں چیز چاہیدی ہے۔ مسجد نبوی عبادت مصلیٰ، جناب حسین ٻیٹھے ہن، جناب علی اکبر ہن، پیو دی جھولی اچ ٻیٹھن، ڳل اچ ٻاہیں پئین نے، ݙاڑھی دا سڄا پاسا چمنے، وت کھٻا پاسا چمنے، آواز آئی اے بابا، اڄ اکبر دا دل آ انار کھاواں۔ بابا جی، حسین دی آواز آئی، اکبر انار دا موسم تاں کوئی نہیں۔ اکبر دی آواز آئی، بابا، اکبر کوئی موسم دا محتاج ہے؟ حسین ہتھ ودھائے، ہتھ تے انار ہے۔ پتر دے ہتھ تے انار رکھ کے رو رو کے حسین ٻیٹھا آہدے، اکبر اڄ بے موسم انار منگی، منگا ݙتے، متاں کل کوں پاݨی منگیں، ساݙا ستویں دا بند ہووݨے، اکبر دشمناں دا رش ہووݨے، پاݨی نہ منگیں۔ روایت آہدی ہے، حسین کوں اکبر اتنا پیارا ہا، انار دے داݨے ہتھ تے تروڑیس، پتر آلے پاسے ہتھ ودھا کے آہدا، بیٹے اکبر، جے تئیں توں انار کھاندا رہسیں، میں تیݙے چہرے دو ݙیہدا رہساں۔ ہک ہور روایت، بابا جی، سید الشہداء دے سر جݙاں آئن نا دمشق دے شہر اچ، اعلان ہوئے، باغیاں دے سر آ ڳئن، تماشا ݙیہہ گھنو۔ عیسائی عورتاں دا ٹولا، انہاں دی سردار ہے جیڑھی عصا دے سہارے تے سوٹی دی ٹیک تے ٹردی آندی، اتھاں آ کھڑی ہے جتھاں سر کھڑے ہن۔ ایویں سراں دو ݙیہدی آئی ہے، ݙیہدی ہے، جݙیں علی اکبر دے سر تے دید پئیس نا، انہاں عیسائی عورتاں آلے پاسے منہ کر کے آہدی ہے، ساریاں دعا ہتھ اچ آؤ، میں دعا منگݨا چاہندی ہاں۔ ساریاں عورتاں دعا ہتھ اچ ہن، آہدی، عیسیٰ دا رب، مریم دا خالق، اے جیڑھا میں سر ݙیہدی پئی ہاں نا سانگ تے، شالا ایندے مریوݨ توں پہلے ایندے پالݨ والی ماء مر ڳئی ہووے۔ کنڈ پچھوں ٻݙی ہوئی کوک آئی ہے، میں تاں شہر بہ شہر ایندے قاتلاں نال سفر ودی کریندی۔ میں تاں نانے دے روضے تے ادھ رات لویندی ہم۔ ٻہوں سوہݨا حسین دا علی اکبر، جتنا سوہݨا ہا اتنا امت اوکھا لہائے۔ بابا جی، ٻہوں اوکھا ٹورے حسین علی اکبر کوں۔ حسین دا اکبر میدان اچ ہے، شام دے کالے بدلیں چ حسین دا چن لکے۔ شام اچ ہک ایہو جیا لعین آیا ہویا جئیں اے جیا سامان پیش کیتے۔ علی اکبر زین تے سنبھل نہیں سڳا۔ آواز آئی، بابا، میں لہندا پیاں۔ ٹٻے توں آواز آئی، اکبر جلدی نہ کر، میں آندا پیاں۔ بابا جی، 70 دفعہ حسین اکبر دی لاش تے آناں تے جھݨے، 69 دفعہ جھݨے تے ول اٹھی آئے۔ جیڑھلے آخری دفعہ جھݨے نا، اکبر کولوں ست قدم دور آ۔ ݙٹھس پتر دے سینے اچ پھل برچھی دا بھنوئے، وت اٹھی کے ٹر نہیں سنڳا، ارکاں دا سہارا گھن کے ٹردا ہی آندے تے رو رو کے آندے، ٻہوں اوکھا آیاں لاش تیݙی تے، او میݙا پتر جوان اے، او میں جاں